السلام عليڪم ناظرين، توهان کي ٻڌائيندو هلان شير چوڻ جمالي جا مسئلا، جيئن ته هتي کوڙ سارا مسئلا آهن. هتي جو جيڪو سو لائٽ جو سسٽم صحيح ڪونهي ۽ ماستر هتي اچن ڪونه ٿا، پڙهائي ڪونه ٿا ڪن ۽ جيئن ته سائيڪل وارو ماڻهو موٽر سائيڪل پيو هلائي، موٽر سائيڪل وارو ماڻهو سائيڪل پيو هلائي، گڏا گڏي وارو بابا اٽو 140 روپيا 160 روپيا، غريب ماڻهو اٽو ڪونه وٺي. آء رڳو هيئن وات تي رکيو موري پاڙ، فلاڻو ڪونهي، موٽر سائيڪل ڪونهي، هيئن ڪونهي، چنبو اتي ٺوڪي نه ڪجاڻو. اٽي جي باري ۾ چئو نه، غريبن سان ظلم ڪهڙو ڪيو؟ اٽي جي باري ۾ تيل تيل تيل. پري ٿي بابا، جيئن ته هتي سائيڪل وارو ماڻهو موٽر سائيڪل پيو هلائي، موٽر سائيڪل وارو ماڻهو سائيڪل پيو. تنهنجي سائيڪل جو اٽي جو چئو، اٽو. بابا وڃ، مهرباني، انٽرويو ڪري وڃ. ڪهڙو انٽرويو؟ وڃ بابا، انٽرويو. جي گٽر پلٽن پيا ۽ هتي ته مار مار مٿي مارو. ڪارو اٽي جي ڳالهه ڇو ٿو ڪرين؟ آکي ته مال پاڻي ملي ٿو، هڻيو وات ۾ ماٺ بابا ڪري ويٺا آهيو. انٽرويو بابا، انٽرويو پيو هلي يار، انٽرويو پيو هلي. حق سچ نه ٿا چئو ڪو. غريبن سان ايڏو ظلم، غريبن جا ٻچا بکن پيا مرن. ها تيل 300 تائين جو پيتو آهي. بابا ڏوهه اسان ڪيو، غريبن اسان مٿا پٽيون ڪيڏانهن وڃو؟ ڳالهايان ٿو. حق سچ نه ٿا چئو ڪو. رڳو رشوت خور مال وٺيو کايو. ڳالهايو ٿورو ٿورو ٿورو، وڃ بابا وڃ وڃ، چوڻ وڃ بابا. جيئن ته لائٽ اچي ڪونه ٿي هتي، صحيح پنکا هلن نٿا، ماڻهو اي سي ۾. لائٽ ته بک ۾ ننڊ ڪنهن کي ايندي؟ اٽي جي ڳالهه نٿا ڪريو، ڪنهن کي ننڊ ايندي؟ بابا تون هاڻ وڃ، جان ڇڏ، انٽرويو ڪونه ڪريو. اري وڃ، تون ڳالهاء، تون ڳالهاء. ناظرين، هي جيڪو به توهان کي ٻڌائي پيو، آئون توهان کي ٻڌايان ٿو، خدا جو قسم آهي، منهنجو هي آواز پري پري تائين پڄايو. ماڻهن کي اٽو ڪونه ملي، غريب ماڻهو ٻچا بکن ۾ پيا مرن. الله جي نالي رسول کي مڃو، اٽو سستو ڪيو، ٻلي اٽو سستو ڪيو.